السلام علیکم، مراگش بزانا ما شمارا مروچی لیاری ککری گراؤنڈ ءَ چہ وش اتک کنیں، چونکہ لیاری کہ استیں، آ اسپورٹس ءِ پڑا، لیب ءُ گوازی ءِ پڑا یک جتائیں ارزشت ءُ اہمیتے داری۔ لیاری نہ صرف فٹبال، بلکہ باکسنگ یا اے دگہ شعبہاں آئی ءِ یک مزنیں اہمیتے، نہ صرف پاکستان توکا بلکہ انٹرنیشنلی ما گندیں کہ چیزی وھد پیسر ما دیستگا کہ لیاری ءِ لیبی کہ استاں، آ لیاری مختلف کلباں گوں سیادی ءَ انٹرنیشنل گوازیاں ہم بہر زرت۔ بلے مروچی نیشنل گیمز کہ استیں چونکہ اے بندات کنگ بوتا تو 18 سال ءَ بعد اے لیاری ککری گراؤنڈ ءَ اتکا۔ تو ماضی ءَ ککری گراؤنڈ کہ استیں، آ ما گندیں کہ ادا اسپورٹس کمپلیکس نہ بوتا یا اے گراؤنڈ گراسی نہ بوتگاں، بلے اے ککری گراؤنڈ کہ استیں ماضی ءَ ادا مختلفیں سیاسی جماعت کہ استاں آنی جلسہ بوتگاں، خاص طور پر ما گندیں کہ بلوچستان ءَ مزنیں سیاسی جماعت ہم ادا جلسہ کتا، بلے مروچی یک اسپورٹس کمپلیکس یا بدل بوتا تو ادا فٹبال ءَ ابید، باکسنگ ءَ ابید دگہ کہ استیں لیب گوازی بوگا۔ تو اے نیشنل گیمز کہ استیں 2025 ایشی ءِ افتتاح گوستگیں روچا کنگ بوتا، بلے ما گندیں کہ اسپورٹس ءِ اگاں گپ بیت تو لیاری اسپورٹس ءِ پڑا چہ کراچی ءِ دگہ دمگاں گیشتر نامدار تریں۔ تو پمیشکا ما ککری گراؤنڈ ءَ مروچی ہمے مقصد ءَ اے مراگش کہ استیں کتا۔ ما کوشش کنیں کہ اے مراگش ءَ نہ صرف فٹبال ءِ لیبی بلکیں باکسر یا باکسنگ ءِ یا دگہ شعبانی لیبی کہ استیں آہاں گوں گپ ءُ تران بکنیں کہ لیاری آئی یک منفی امیجے پیش دارگ بوتا، بلے مروچی لیاری اسپورٹس ءِ مرکز ایں یا منشیات ءَ نوجوان تباہ کتگ۔ وھدے کہ اے رنگیں اسپورٹس یا ایونٹ یا نیشنل گیمز کہ باں تو آ لیاری ءِ نوجواناں چہ غلطیں راہ ءَ کشگ ءُ راستیں راہ ءَ پرینگ ءَ چہ وڑیں کردارے ادا کناں یا لیاری ءِ نوجوان آنی اسپورٹس ءِ توکا دلچسپی باز ایں، ٹیلنٹ باز ایں، بلے سرکار ءِ عدم توجہی ءِ سبب ءَ تو آ ٹیلنٹ یک حدے ءَ تک ضائع بوگا۔ فٹبال انٹرنیشنل لیبی ادا موجود ایں، بلے آہانا آ موقع نہ رسی کہ آ وتی ٹیلنٹ ءَ پیش داشت کت بکناں۔ تو ما کوشش کنیں کہ ادا جنکیں اسپورٹس لیبی کہ استا آ